ئامېرىكا باشچىلىقىدىكى بىر قىسىم غەرب دۆلەتلىرى ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى دوكلاتىدا بايان قىلىنغان ۋەھشىيلىكلەرگە قارىتا مۇستەقىل تەكشۈرۈش ئېلىپ بېرىش بارماسلىق ۋە ئۇيغۇرلار مەسىلىسىنى مەخسۇس مۇزاكىرە قىلىش توغرىسىدا ب د ت غا بىر تەكلىپ لايىھەسى سۇنغان ئىدى. ھەمدە 6-ئۆكتەبىر كۈنى ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىگە ئەزا 47 دۆلەت ئىچىدىن ئامېرىكا باشلىق غەرب دېموكراتىك دۆلەتلىرى 17 ئاۋازغا، خىتاي ۋە ئۇنىڭ تەرەپدارلىرى 19 ئاۋازغا ئېرىشكەن. 11 دۆلەت ئاۋاز بېرىشتىن ۋاز كەچكەن. نەتىجىدە ئىككى ئاۋاز پەرق بىلەن، يەنى 17 گە قارشى 19 ئاۋاز بىلەن خىتاي تەرەپ ئۇتۇپ چىققان بولغان. ئۇيغۇرلار بىلەن تارىخىي، مەدەنىيەت، كۈلتۈر ۋە قان قېرىنداشلىق بېغى بولغان ئۆزبېكىستان، قازاقىستان، تۈركىي دۆلەتلىرى ۋە دىنداش دۆلەتلەرنىڭ ب د ت دا خىتاينى قوللاپ ئاۋاز بېرىشى، خىتاينىڭ مەيدانىدا تۇرۇشى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ، جۈملىدىن قازاق خەلقىنىڭمۇ نارازىلىقىنى قوزغىغان. بۇ قېتىملىق ئاۋاز بېرىش نەتىجىسىگە قارىتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى، ئۇيغۇر مىللىي ھەرىكىتى رەھبىرى رابىيە قادىر خانىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئىستانبۇلدىكى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، دوكتور ۋە مۇتەخەسسىسلەر ئايرىم-ئايرىم بايانات بېرىپ، ئۆزلىرىنىڭ نارازىلىقىنى بىلدۈرگەن. شۇنداقلا ب د ت دىكى ئۇيغۇر مەسىلىسى بويىچە قارار قوبۇل قىلىش كۈرىشىدە ئامېرىكا باشلىق غەرب بىلەن خىتاينىڭ ئارىسى تېخىمۇ ئېچىلغانلىقىنى، بۇندىن كېيىن بۇ ئارىلىقنىڭ تېخىمۇ يوغىنايدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈشتى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى ئېچىلىش ئالدىدا، شى جىنپىڭنىڭ پارتىيەنىڭ دائىملىق ئادەتنى بۇزۇپ تاشلاپ، داۋاملىق سايلىنىشقا ئۇرۇنۇشىغا قارشى تۇرۇشقا چاقىرىق قىلىپ، ئۇنىڭ ھاكىمىيەت يۈرگۈزۈش ئىقتىدارى ۋە رەھبەرلىكىگە جەڭ ئېلان قىلماقتا ئىكەن. يۇقىرى دەرىجىلىك ھوقۇق ۋە خادىملارنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشىنى بەلگىلەيدىغان خىتاي كومپارتىيىسى 19-نۆۋەتلىك مەركىزىي كومىتېتىنىڭ 7-ئومۇمىي يىغىن ھارپىسىدا خىتاي پارتىيە ئىچىدىكى ئىسلاھاتچىلار تەرىپىدىن قوزغىتىلغان ۋە كەڭ خەلق ئاممىسى قاتناشقان ئۈچ ھەرىكەتكە قارشى تۇرۇش، يادرو كىسلاتالىق تەكشۈرۈشكە قارشى تۇرۇش، قامال قىلىشقا قارشى تۇرۇش ۋە ماۋ دەۋرىگە چېكىنىشكە قارشى تۇرۇش ھەرىكىتى ھەمدە چەت ئەلدىكى دېموكراتىيەنى قوللايدىغان پائالىيەتچىلەرنىڭ ئوچۇق خېتىدە خىتاي كوممۇنىستىك پارتىيىسى قۇرۇلتىيىنىڭ بارلىق ۋەكىللىرىنى بىكار قىلىش ۋە شى جىنپىڭنى سوتلاشقا چاقىردى. ئۈچ ھەرىكەتكە قارشى تۇرۇشنىڭ قۇرغۇچىلىرى ۋە خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى ۋەكىللىرىگە يازغان ئوچۇق خېتىدە، مۇھىم تارىخىي پەيتتە خىتاي ئەمەلدارلىرىنىڭ ۋەزىيەتنى تونۇپ يېتىشى، شى جىنپىڭنىڭ ماۋ دەۋرىگە قايتىش ۋە ئۆزىنىڭ پادىشاھ چۈشىنى ئەمەلگە ئاشۇرۇشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىشكە چاقىردى. 2022-يىللىق دۇنيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسى كېلەر ئاي قاتاردا ئۆتكۈزۈلىدىغان بولۇپ، تەخمىنەن 1 مىليون 200 مىڭ پۇتبول مەستانىسىنىڭ قاتنىشىشى، تەشكىللىگۈچى ئورۇننىڭ خىزمەتچى خادىمىنىڭ يېتىشمەسلىك مەسىلىسى، ئۇل ئەسلىھە، ساياھەتچى مېھمانلارنى كۈتۈش مۇلازىمىتى، شۇنداقلا بىخەتەرلىك خىزمەتلىرى ناھايىتى چوڭ بېسىمغا دۇچ كەلمەكتە ئىكەن. قاتار دۆلىتىمۇ نەچچە مىڭلىغان چەت ئەللىك ئىشچى قوبۇل قىلغان ئىكەن. قاتار ھۆكۈمىتىنىڭ رەسمىي سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، ئۆتكەن بىر يىلدا قاتارنىڭ نوپۇسى 13.2% ئاشقان ئىكەن. رېيتېر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، سېنتەبىر ئېيىدا توپلانغان ۋە ئالدىنقى ھەپتە قاتار ستاتىستىكا ئىدارىسى ئېلان قىلغان سانلىق مەلۇماتلارغا قارىغاندا، ئۆتكەن بىر يىلدا تەخمىنەن 370 مىڭ ئادەم قاتارغا كۆچۈپ كېلىپ، نېفىتى مول ۋە تەبىئىي گاز ئىشلەپچىقارغۇچى قاتار دۆلىتىنىڭ نوپۇسى 2 مىليون 940 مىڭغا يەتكەن. قاتار نوپۇسىنىڭ كۆپىنچىسى تۆۋەن كىرىملىك چەت ئەللىك ئىشچىلار ۋە باشقا چەت ئەللىكلەر بولۇپ، قاتار پۇقرالىرىنىڭ ئەمەلىي سانى تەخمىنەن 380 مىڭ ئىكەن. دۇنيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسى مەزگىلىدە قاتار تۈركىيە بىلەن 3000دىن ئارتۇق توپىلاڭ ساختىسى تەمىنلەش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلغان ۋە پاكىستانمۇ مۇسابىقە جەريانىدا قاتارغا ئەسكەر ئورۇنلاشتۇرۇشقا قوشۇلغان ئىكەن. ئۆزبېكىستاننىڭ سەمەرقەنت شەھىرىدە يەرلىك قول ھۈنەرۋەنلەرنىڭ 1400 يىل ئىلگىرى يىپەك يولىدا كارۋانلار تەرىپىدىن تارقالغان يىپەك قەغەز ياساشنىڭ ئەنئەنىۋى ئۇسۇلىغا ۋارىسلىق قىلىپ، داۋاملاشتۇرۇپ كەلمەكتە. ساياھەتچىلەر يىپەك قەغەز ياساش جەريانىدىكى بارلىق جاپالىق قول ھۈنەرۋەنچىلىك سەنئىتىنى كۆرەلەيدىكەن. يىپەك قەغەز كارخانىسىنىڭ خىزمەتچى خادىملىرىنىڭ سۆزىگە قارىغاندا، 200 ۋاراق قەغەز ياساشقا تەخمىنەن 10 كۈن ۋاقىت كېتىدىكەن. پەقەت يىللىق بولغان ئۈجمە شاخلىرىنى تاللاپ، 2-3 كۈن چىلاپ قويغاندىن كېيىن، پىچاق بىلەن پوستىنى سويۇۋېتىدىكەن. ئۈجمە دەرىخىنىڭ ئۆزى يىپەك دەرەخ بولۇپ، ئۇنىڭدا يېلىم ۋە كىراخمال بولغاچقا، قەغەز ياساش جەريانىدا ئاپتوماتىك تېخنىكا ۋە ئاقارتىش قاتارلىق خىمىيىلىك ماددىلار ئىشلىتىلمەيدىكەن. يىپەك قەغەز دەپ ئاتالغان بۇ قەغەز ناھايىتى چىداملىق بولۇپ، يېزىلغان قوليازمىلار 2000 يىلدىن ئارتۇق ۋاقىتتىمۇ يەنىلا مۇكەممەل ساقلانغان ئىكەن. 18-ئەسىرگە قەدەر سەمەرقەنت ئوتتۇرا ئاسىيادىكى يىپەك قەغەز ئىشلەپچىقىرىش مەركىزى بولغان. 200 يىلدىن كېيىن يىپەك قەغەز ئۆزىنىڭ چىدامچانلىقى بىلەن يەنە بىر قېتىم جانلىنىپ، قەدىمكى قوليازمىلارنى ئەسلىگە كەلتۈرۈشكە ئىشلىتىلمەكتە. ئەمما بۈگۈنكى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ يىپەك يولىغا مۇناسىۋەتلىك بىر بەلباغ بىر يول ئالدامچىلىقى نۇرغۇن قاتناشقان دۆلەتلەرنىڭ كەينى-كەينىدىن قەرز تۇزىقىغا چۈشۈپ قېلىشىنى كەلتۈرۈپ چىقارغان.